السلام عليكم. معكم احمد هيراك. الوغ درت لكم ان سونداج وين سقسيتكم فيه اسكو حابين ندير لكم دي تي بي en utilisant Cisco Packet Tracer et la plupart d'entre vous répondent oui. Alors la vidéo تاعي ان شاء الله راح يكون le premier TP pardon en utilisant Cisco Packet Tracer le TP راح يكون على le protocole RIP. انا غير كيما درت فيديو عليه وين سيت نكسبليكي لكم فيه لي ديفيرون كونسيبت تاعو. مي بون لي تي بي بيان سور راح يخليكم تفهموا اكثر وتميتريزيو هاد لي كونسيبت. الوغ اللي ما يعرفش واش هو سيسكو باكيت تريسر، دونك سي ان لوجيسيال هذا اللي راكم تشوفوا فيه. دونك جوست ريشارجيو جوجل سيسكو باكيت تريسر وتيليشارجيوه، اللي غراتوي تيليشارجيوه نورمال. دونك سي ان لوجيسيال تاع سيسكو بيان سور يخليكم ديروا دي سيميلاسيون. دونك كيما راكم تشوفوا هذا سي ان ريزو. دونك هادو باغ اكزومبل راكم تشوفوا فيهم سو سون دي روتر دي بي سي وهادو لي ليزون بيناتهم، وتكون يخليكم ديروا دي سيميلاسيون تاع لي ريزو في الصح. دونك ماشي باش باغ اكزومبل باش تعلم هذوك لي كوموند وباش تيكزيكوتيهم اكسيتيرا، ماشي لازم تروح تيكزيكوتيهم في الروتر تاع صح ولا في سيغ ان بي سي. تقدر جوست دير لو ريزو تاعك هنايا وتدير لي كوموند تيكزيكوتي وتشوف لي زيشونج كيفاش يصراو اكسيتيرا. دونك عفسه لي تخليكم فريمون يعني تتعلموا بيان. الو سيسكو باكيت تريسر كما تشوفوا دونك يخليك يعني كامل لي زيكيبمون باردون اللي تلقاهم في الريزو سون ديسپونيبل في سيسكو باكيت تريسر. باغ اكزومبل راكم تشوفوا هنا باغ اكزومبل هذه لا ليست تاع لي روتر ديسپونيبل. هنا عندكم لي سويتش لي هوب وايرلس ديفايسز يعني لي زيكيبمون سون فيل، عندكم لي ليزون يعني لي كابل اكسيتيرا. دونك توت اي ديسپونيبل sur Cisco Packet Tracer. Alors قلت لكم لو تي بي تاعنا لو بريمي تي بي تاعنا ان شاء الله راح يكون على البروتوكول ريب. دونك فاسي لي لونسي تاع تي بي باردون. دونك لي زوبجيكتيف تاعو سي كو نفهموا لو برانسيب دو روتاج ديناميك ريب ونديروا ان اناليز دي ميساج دو بروتوكول ريب. دونك هذه هي لا توبولوجي تاعنا. دونك سي لا ميم اللي راني نديرها هنايا. دونك هذه فيها 5 روتر R1 R2 R3 R4 et R5 qui فيها 4 بي سي بي سي 1 بي سي 2 بي سي 3 et بي سي 4 وهذو لي ليزون بيناتهم. الوغ بيان سور باش نديروا لا توبولوجي بيان سور بون انا شغل درتها ديجا باش ما نضيعوش وقت بزاف هاد لي تروك. دونك جوست هزوا لو روتر تاعكم. دونك ديروا باغ تحطوه هنا، ديروا دراغ اند دروب. هذا مكان ديروا ان روتر دراغيوه اي ايكيبمون دراغ اند دروب. هذا مكان باش تكونفيغوريو جوست ان سول كليك سوا تكونفيغوريو لي زادريس باردون. انا قال لك ديفايس ستيل بوتين ماذا لي بوتي الروتر. دونك ها باش باغ اكزومبل ديروا اون ادريس اي بي تاع اون انترفاس، جوست تروحوا هنا للانترفاس هذه وديروا باغ اكزومبل لادريس اي بي تاعها هنا لو ماسك، ولا تقدروا تكونفيغوريو اون يوتيليزون لي كوموند. مي بون احنا باش ما نضيعوش وقت بزاف باش ما نضيعوش وقت جوست ديروا دوكا كي راح نكونفيغوريو لي زادريس اي بي جوست ديروا هكذا لا كونفيغوراسيون سي تو. دونك نعاود سوبريمي لو روتر هذا. الو قلت لكم هذه هي لا توبولوجي ديروها كيما هكذا. دونك ديروا 5 روتر 4 بي سي وربطوا بيناتهم اون يوتيليزون لي كابل. دونك لا توبولوجي ديروا كيما تحبوا. دونك انا درت لكم هذه توبولوجي سويفيت هاد لو تي بي. دونك نتوما تقدروا ديروا اي توبولوجي تحبوها. تقدروا ديروا جوست جو سي با انا هاد لي 4 روتر باغ اكزومبل تربطوا بي سي من هنا وبي سي من هنا كون فو فولي. الوغ هذه هي لا طابل دادريساج تاعنا. دونك هنا في لا طابل دادريساج الي تري نيسيسير. دونك باش تكونفيغوري لي ادريس اي بي تاع شاك انترفاس. باغ اكزومبل هنا لو روتر R1 دونك لادريس تاع الانترفاس اللي تربطوا مع افيك R2 اللي هي هذا هو R2. دونك هذه هي لادريس اي بي تاعها. اللي تربطوا مع R3 هذه هي. دونك هذه هي لادريس اي بي تاعها. واللي تربطوا مع البي سي 1 هي هذه لادريس اي بي تاعها وهي رايحه. دونك نتوما كي تكونفيغوريو دونك انا ديجا كونفيغوريتها تروحوا جوست هنايا باغ اكزومبل لو روتر R1 باردون تروحوا للروتر R1 تكليكي تروحوا هنايا باغ اكزومبل الانترفاس جيجا بيت ايثرنت 2/0. هاي ليك لادريس اي بي تاعها دي 001 اللي هي هذه اللي تربطوا مع R2 باردون. هاي ليك هذه هي وهذه لو ماسك تاعها. دونك تكتبوا اسيريو برك بلي الاخرى تكون اكتيف. دونك انا كليكيو على الاخر باش تكون اون. هذه بون دونك هو في لو تي بي اش قالك سو باكيت تريسر ميتر اون بلاس لا توبولوجي ريزو اي ادريسي توت لي زانترفاس نيسيسار. دونك راني وريتكم كيفاش ديروا لا توبولوجي. ابري ما ديروا لا توبولوجي راني وريتكم كيفاش تكونفيغوريو لي ادريس اي بي كيف لا ميم شوز بور لي بي سي. جوست ان سول كليك دايا سي بون. هاي ليك لادريس اي بي تاعو حطها ديريكتومون سي تو. دونك سي ستاتيك بيان سور.
هذه هي. دونك كي تكملوا تكونفيغوريو لي زادريس اي بي كامل، دونك تكونفيغوريوهم كامل ونروحوا لا بروشين ايتاب. Bon, on va assurer que toutes les routes connectées directement sont présentes dans la table de routage, c'est bon. Après Docker, on va la mise en place du protocole RIP version 2. Donc, comme je le cours, le protocole RIP n'est pas activé sur les routeurs, donc les tout activé sur chaque routeur est activé fait. Mais bon, pour le moment, on va activer sur le routeur R1. Donc, en mode de configuration globale, exécuter les commandes suivantes pour activer le protocole RIP version 2 sur le routeur R1. Donc, pour activer le protocole RIP version 2 à un routeur quelconque, donc en mode de configuration globale. Donc, comme après, il y a les deux commandes router RIP version 2. Alors, نروحوا la topologie تاعنا، نروحوا للروتر R1 كليكيو عليه. دونك راح نيوتيليزيو لي كوموند. دونك تروحوا للسي ال اي هذه. دونك كيما راكم تشوفوا لي مود ديكزيكسيون جلوبال اول عفسه لازم نديروا انيبل. دونك انا هذا وين درتها. دونك ديروا انيبل باش تولي لكم هنا يجيكم الدياز هذا. ابري واش ديروا كونفيغور تيرمينال ولا ديروا كونفت تير هذا مكان. دونك تجيكم هذه. دونك سي لا ميم شوز. نديروا اكزيت ديرو configure pardon c'est la même chose. donc تجيكم هكذا راوتر بعدا entre parenthèses config ds. donc هنا ديروا لي كوموند هذوك راوتر rip من بعد كي ديروا فيرسيون version 2. Donc c'est bon. Donc on a activé le protocole RIP sur le routeur R1. Donc قلت لكم كنت حابب تاكتيفيو على كامل الروتر لازم ديروا هاد لي كوموند تعاودوهم كامل. ديروا enable من بعد كي تجيكم ديال هذه ديروا conf-ter معناها configure terminal بعد ديروا لا كوموند router RIP بعد ديروا version 2. دونك هادوما لي كوموند اللي لازم ديروهم. ابري واش قال لك. دونك لازم لا دوزيام ايتاب ابري ما اكتيفينا الاخر لازم ديكلاريو لي ريزو اكسيسيبل بار لو روتور R1. دونك لو روتور R1 واش هما لي ريزو اكسيسيبل بالنسبه ليه في لا توبولوجي بيان سور. نعاودو نرجعو. دونك هاد لو ريزو دي 000 2000 192.168.1.0. دونك هادو هما عندنا 3 ريزو اكسيسيبل بار لو روتور R1. باردون. دونك واش هما لي كوموند عاودو تجو هنا شوفهم. بون واش فاو عليهم عادي يعني ديروا برك نتورك بعد تكتبوا لادريس اي بي تاعها نتورك لادريس اي بي تاع لو ريزو هذاك. باردون عاودو نرجعو للاخر. ديروا نتورك بعد عندنا لو ريزو دي 000 وعندنا تاني باردون 12000 وعندنا 192.168.1.0. نورمالمون باش ما نغلطش برك لازم ناسيوري. وي هذيك هي. هكذا. دونك ديكلاريو لي ريزو اللي راهم كونيكتي. يكون عندكم اثر ريزو 2 الاخر لازم ديكلاريو لي ريزو اللي راهم ديريكتومون كونيكتي. دونك هذا هو البرانسيب الاول. قلنا بلي في الاول لازم يكون يعرف لي ريزو اللي راهم ديريكتومون كونيكتي ليهم. دونك هنا واش ديكلارينا لي ريزو اللي راهم كونيكتي ديريكتومون ليهم. بون هذه علاش هي بيان سور كي ترجعوا للكور اذا فهمتوا بيان لو كور باسكو من بعد كي راح يبعث في الابديت الاول تاعو راح يبعث هاد لي ريزو لي زوتر روتور فوازان باش يعرفوا لي ريزو اللي ما يعرفهمش ديجا. دونك هذا هو على واش هذيك نديكلاريو لي ريزو ديريكتومون كونيكتي. دونك هادو هما لي 3 ريزو ديريكتومون كونيكتي للروتور R1. Alors, la troisième question, exécuter la commande debug IP RIP afin de voir les messages du RIP. Donc, bon, j'ai déjà exécuté. Donc, ديروا برك exit من هذاك le mode de configuration global. Donc, ديروا exit عاودوا ترجعوا للراوتر هذا دياز هذه هي. دونك ديروا لا commande تاعكم نعاودوا نديروا debug pardon debug ماشي update IP pardon on a qui a exécuté ça déjà. Donc debug IP RIP. دونك يجيكم هذا لو ميم ريزولتا اللي راه يجينا هنا. دونك هذه واش تعطي لك لي زابديت ريب. دونك حنا واش قلنا لي زابديت اللي بعثهم شاك 30 سكوند يعني نقدروا نموديفيو هذا الاخر يبعث فيها لو فيكتور تاعو يعني لي ريزو ولي كو تاعهم يعني لا ديستانس بارابور لهذوك الاخر.
دونك كيما راكم تشوفوا هاوليك لي ريزولتا. دونك باغ اكزومبل راكم تشوفوا هنايا دونك هذا سي ان فيكتور. دونك واش بعث لو ريزو هو راه كونيكتي لتروا ريزو دي 00 دو 00. دونك بعث هذا دي 000 وهذا لو ريزو هذا مع لا ميتريك 1. هنا هاد الابديت قال لك ساندين في 2 ابديت تو هاد لو ريزو 224.0.0.9 فيا عاود يهبط فيا هاد الانترفاس فاس ايثرنت 0 0. دونك كيما قلت لكم باردون هادو هما لي زابديت اللي هضرنا عليهم. دونك كيما راكم تشوفوا دونك يبعث دي زابديت. دونك لي ريزو اللي راه كونيكتي ليهم ديريكتومون لي زوتر لي زوتر روتور اللي راه كونيكتي ليهم ديريكتومون باش يعرفوا بليكزيستونس تاع هاد لي ريزو. دونك باغ اكزومبل هادي شوف بلا ما نشوف باسكو بون مانيش هاد لو تي بي صافي لونطون ملي درتو. دونك لا توبولوجي راهي ديجا كونفيغوري تو. دونك بيتيت نلقاو ديجا فايس ديجا راهم كي كونفيغوريتهم ديجا. بون enfin la plupart se sont déjà configurés mais bon اتكم جيست نتوما ديروا لا كوموند هادي. دونك تبقى دير لكم هكداك ديروا لا كوموند ديباغ اي بي ريب. دونك راكم تشوفوا لي زابديت. دونك هادي باينه. دونك شغل هاد لي دو ريزو دونك باينه بلي بعثهم على لو شومان تاع لي ريزو وينه اللي راكو يعرف لوطر ريزو اللي هو 192 168.1.0 باسكو ما عنده حتى معنى انه يبعث له هاد لو ريزو ثاني باسكو ديجا يعرفو. دونك هادي شفناها ديجا في لو كور وين هضرت لكم عليها بلي ما يبعثش ديجا الريزو الروتر اللي ديجا على باله بهذاك لو ريزو. دونك كيف دونك هذه باينه بلي بعثها لو روتر اللي راهو اللي على باله بلو ريزو 200. دونك هذيك بعث له دي 00 بعث له 192.168.1.0. دونك هذه هي الاخر. دونك لا ريبونس كو ريبريزونت لي ميساج افيشي. دونك هادوما لي زابديت ريب تو سامبلومون. دونك هذه هي لا ريبونس على كيستيون. دونك اش قال لك؟ دونك قال لك افيشي لا تابل دو روتاج دو روتر R1 et expliquer son contenu pardon. دونك لا كوموند باش تافيشي اون تابل دو روتاج كالكونك تاع الروتر كالكونك هي show IP route. دونك هذه هي لا كوموند show IP route اون انجلي هي show IP route. دونك هذه باش تافيشي لك لا تابل دو روتاج تاع الروتر. دونك كي نديرو هكذا هذه هي لا تابل دو روتاج تاع الاخر تاعنا. دونك هنا واش راكم تشوفوا؟ دونك هادو هما لي هنا ينديكي الانديكاسيون تاع شاك لتر. دونك هنا واش عندنا كو 3 ريزو. علاش؟ دونك باردون دونك هنا مازال يافيشي في الاخر. دونك هذه هي لا طابل دو روتاج تاعنا فيها لي 3 ريزو كونيكتي ديريكتومون دي 000 192.168.1.0. وهنا راكم سي معناها كونيكتد معناها كونيكتي ديريكتومون. علاش ما افيشاش دوطر ريزو واحد تقول لي تو سامبلومون باسكو لو بروتوكول ريب راهو ماكتيفي حتى دوكا راهو ماكتيفي سولمون في لو روتور R1. دونك ما راهش يجي اوكين روت من عند لو روتور R2 ولا R3 اللي راهم اللي راه كونيكتي معاهم. دونك هذه هي لا ريزون. دونك دوكا واش راح نديرو باش يجيو دوطر روتر؟ اون فا اكتيفي لو روتاج ريب فيرسيون 2 سور لو روتر R2. قال لك دوني لا ليست دي كوموند. دونك لا ليست دي كوموند كيما الاخرى. دونك واش نروحو دوكا نروحو لو روتر R2. هاوليكم لو روتر R2 سي على الليست تاع لي كوموند. اول عفسه واش قلنا نديرو انيبل. هنا قبيله ما وريتها لكمش انيبل تجيكم هكذا. نديرو conf ter. ابري هنا واش نديرو راوتر ريب بعدا نديرو فيرسيون 2. دونك هذه هي. دونك هذوما لي كوموند باش تاكتيفيو لو بروتوكول ريب سور ان روتر كالكونك. ومن بعد كي اسكون فا فير كيما في الاخر نديكلاريو لي ريزو اللي راه كونيكتي ليهم ديريكتومون. دونك عندنا 3 ريزو حنا ثاني نتورك. عندنا لو ريزو دي 000 عندنا لو ريزو 11.0.0.0 وعندنا لو ريزو رحت فيريفيت برك لو ريزو باش ما غلطش فيه 192.168.2.0. ما تغلطوش في لي ريزو تاعكم. دونك لازم كلشي يكون صحيح. دونك هذا لي ريزو اللي راهو كونيكتي ليهم ديريكتومون. دونك هنا سي بون انا اكتيفينا لو بروتوكول ريب ثاني في الروتر R2. دونك راهو ماكتيفي بروتوكول ريب فيرسيون 2 راهو كي ماكتيفي في الروتر R2 راهو ماكتيفي ثاني في في الروتر R1. après واش قال لك analyser les messages de débogage au niveau du routeur R1 message reçu et envoyé. donc نرجعوا للروتر R1 pardon pardon donc
دوكا نعاودو نديرو هذيك لا ميم كوموند تاع ديبوغ اي بي ريب. نشوفو لي ريزولطا. بون هنا العفسه اللي كان زايد على قبيله. دونك هنا كما تشوفوا قبيله كان يبعث برك، دونك كان غير يبعث لي زابديت تاعو. دوكا واش هي العفسه الزياده سي كو راهو يريسيفي. دونك هو دوكا راهو يبعث لي زابديت. لما راهو يبعث الروتر R2 و R3. ما تنساش بلي هو يبعث ل R3. دونك هذه العفسه لو بوين اللي قلتو في الكور سي كو لي زابديت شكون يديهم اون كونسيديراسيون سولمون لي روتر اللي راهم اكتيفي فيهم لو بروتوكول ريب. دونك R2 تاني راهو يبعث لي زابديت ل R3 بصح سولمون R1 اللي راح يديهم اون كونسيديراسيون. دونك هنا سو سون دي زابديت ريسيفر من الاخر. دونك هنا واش ريسيفر ابديت فيها 11.00 و 192.168.2.0. دونك هذا هو لو ريزو 192.168.2 وهذا سي لو 11. هو ما كانش يعرفهم، كان يعرف لو 10 لو 12 و 192.168.0. دونك ريسيفر ابديت فيها ال 11 وفيها هذاك. علاه ما بعثلوش لو 12 باسكو ديجا راهو يعرفوا. دونك هذا هي تو سامبلومون. دونك فهمتوا كيفاش. دونك سي سون جوست لي بوين تاع لي كور اللي رانا نرجعوا ليهم تشوفوهم في الصح كيفاش يصرا. الوغ نرجعوا لو تي بي. قال لك افيشي لا طاب دو روتاج دو روتور R1. دوك انا عندنا افيشي لا طاب دو روتاج تاع لو روتور R1 باردون. نديرو شو اي بي روت. هاي والله. دونك هاي ليكم لا ديفيرونس على الاخرى. دوك بيلا كانوا فيها غير هاد الاخرين. هنا كاين دو زوط ريزو زايدين هما لو ريزو 11.0.0 و لو ريزو 192 بانو 168.2.0. ولا راكم تشوفوا قدامهم لا لتر ار معناها تنديكي باللي هاد لي دو روت هادوما جابهم من واش؟ من لو بروتوكول ريب اللي زابخي غراس او بروتوكول ريب. بون نرجعوا لو تي بي نوتر فوا. قال لك دوكا قال لك افيشي لا طاب دو روتاج دو روتور R2. بون اذا ما فهمتوش كاش عفسه في ديجا في لا طاب دو روتاج تاع R1 قولوا لي. دونك هاي ليكم لا طاب دو روتاج نرجعوا لها برك. نعاودو نافيشيوها شو اي بي روت. هذه 120 سي لا ديستانس دي اسمها لا ديستانس ادمينستراتيف تاع لو بروتوكول ريب. دونك تلقاو 120. دونك هذه هي. بون دونك نعاودو دوكا اون فا افيشي لا طاب دو روتاج تاع لو روتور R2. باردون روحوا للروتر R2 نكليكيو تاني exit show IP route. غلط في الكوموند سي show IP route. دونك لا ميم شوز تاني راح تلقاو هاد لي دو ريزو. دونك هو كان ديجا هذوما اللي كانوا كونيكتي لي ديريكتومون اللي ديكلارينا في الاول دي 00 192.168.2.0. الزوج اللي زا ابخي غراس او بروتوكول ريب هذو تلقاو قدامهم لا لتر ار اللي هما 2000 192.168.1.0 اللي جاو غراس او زابديت اللي بعثهم له لو روتر R1. دونك برك داروا ديسيجن تاع لي زابديت. دونك كيما كيما اكسبليكيت لكم في لو كور سي سا. دونك سي لا ميم شوز. دونك ما كاش عفسه زياده. بون ان ديرني بوان برك قبل ما نكملوا لا فيديو تاع اليوم باسكو ديجا طولت بزاف. دونك جوست بوان ديكي عفسه. Donc, dans les messages du débogage RIP sur R1, vous pouvez constater que ce dernier envoie des mises à jour sur l'interface réseau avec le PC. Donc, là, tu vois les messages de débogage, des messages le PC. Donc, maintenant, juste le routeur R2 parce que ils vont les prendre en considération. Donc, le PC, bien sûr, il ne va pas les prendre en considération. Donc, pour éviter au routeur d'envoyer inutilement des informations du routage sur les réseaux locaux d'ordinateur, exécuter en mode de configuration de RIP la commande passive interface non telle interface. Donc, dire au la commande passive interface بدل le nom telle interface في le cas تاعنا هذه اللي راهي كونيكتي مع هذا واش هي الانترفاس هذه غلط. دونك جي سوبريمي الاخر. معلش كان هذه اللي هي فاس ايثرنت 00. دونك هذا ما كان. دونك هنا بعدا مش راح يبعث الاخرين.
دونك برك راح تلقاو بلي هنا في لا ديرنيير كيسيون قال كونسلتي لي ميساج لوغ اي دوني فوتر كونكلوزيون. دونك راح تلقاو بلي راه هذوك لي ميساج اللي كان يبعثهم لو بي سي ولاو ما يتبعثوش. دونك جوست مش غنكزيكوتيها باش ما نطولش اكثر في لا فيديو. دونك تقدروا تكزيكوتيوها اذا لقيتو ان بروبليم في كاش كوموند، اذا ما عرفتوش كاش عفسه، اذا جو سي با انا ما اكسبليكيتش كاش عفسه بيان كوم الفو في لا فيديو هاديه، juste laissez un commentaire et je vais répondre inchallah dès que possible. Donc j'espère تكون عجبكم ce genre de vidéos. اذا عجبكم bien sûr ما تنساوش ديروا جيم، ابوني اذا مازال ما ابونيتش. اذا حابين نزيد ندير لكم دي تي بي ان شاء الله بيان سور راح نديروا دوطر تي بي ان شاء الله على البروتوكول اللي راح جايين او اس بي اف بي جي بي اكسيتيرا. الوغ نشوفكم على بروشين فوا ان شاء الله، والسلام عليكم.